من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم وهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لكم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم بالفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينكدون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء
الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا ولم تكونوا تأكلون هذه جهنم التي كنتم توعدون يصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره نكسه بالخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب فلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقا قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق أليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيء أن يقول له كن فيكون وسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. சஹாபாக்களுடைய பேர் சொல்லும்போது ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிக்கோங்க. அல்லாஹ் اللهم إنا نسألك سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله تعالى عنه وبسيدنا عمر رضي الله تعالى عنه وبسيدنا عثمان رضي الله تعالى عنه وبسيدنا علي رضي الله تعالى عنه وبسيدنا طلحة رضي الله تعالى عنه وبسيدنا زبير رضي الله تعالى عنه وبسيدنا عبد الرحمن رضي الله تعالى عنه وبسيدنا سعد رضي الله تعالى عنه وبسيدنا سعيد رضي الله تعالى عنه وبسيدنا
أبي عبيدة رضي الله تعالى عنه وبسيدنا الأخنس رضي الله تعالى عنه وبسيدنا الأرقم رضي الله تعالى عنه وبسيدنا أنس رضي الله تعالى عنه وبسيدنا إياس رضي الله تعالى عنه وبسيدنا أنيس رضي الله تعالى عنه وبسيدنا إياس رضي الله تعالى عنه وبسيدنا أنس رضي الله تعالى عنه وبسيدنا أبي رضي الله تعالى عنه وبسيدنا أسعد رضي الله تعالى عنه وبسيدنا أوس رضي الله تعالى عنه وبسيدنا بلال رضي الله تعالى عنه وبسيدنا بجير رضي الله تعالى عنه وبسيدنا بحاث رضي الله تعالى عنه وبسيدنا بسبسة رضي الله تعالى عنه وبسيدنا البراء رضي الله تعالى عنه وبسيدنا بشير رضي الله تعالى عنه وبسيدنا بشر رضي الله تعالى عنه وبسيدنا تميم رضي الله تعالى عنه وبسيدنا تميم وبسيدنا تميم وبسيدنا ثقف رضي الله تعالى عنه وبسيدنا ثعلبة رضي الله تعالى عنه وبسيدنا ثابت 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 رضي الله تعالى عنه وبسيدنا ثعلبة رضي الله تعالى عنه وبسيدنا ثعلبة رضي الله تعالى عنه وبسيدنا جبر رضي الله تعالى عنه وبسيدنا جابر رضي الله تعالى عنه وبسيدنا جبير رضي الله تعالى عنه وبسيدنا جابر رضي الله تعالى عنه وبسيدنا جبير رضي الله تعالى عنه وبسيدنا جابر رضي الله تعالى عنه وبسيدنا جبار رضي الله تعالى عنه وبسيدنا حمزة رضي الله تعالى عنه وبسيدنا حاطب رضي الله تعالى عنه وبسيدنا حاطب رضي الله تعالى عنه وبسيدنا الحسين رضي الله تعالى عنه وبسيدنا الحارث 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 رضي الله تعالى عنه وبسيدنا حارثة رضي الله تعالى عنه وبسيدنا حارثة رضي الله تعالى عنه وبسيدنا الحارث رضي الله تعالى عنه وبسيدنا الحارث رضي الله تعالى عنه وبسيدنا حريث رضي الله تعالى عنه وبسيدنا حباب رضي الله تعالى عنه وبسيدنا حبيب رضي الله تعالى عنه وبسيدنا حرام رضي الله تعالى عنه وبسيدنا حمزة رضي الله تعالى عنه وبسيدنا خالد رضي الله تعالى عنه وبسيدنا خباب رضي الله تعالى عنه وبسيدنا خباب رضي الله تعالى عنه وبسيدنا خنيس رضي الله تعالى عنه وبسيدنا خصيب رضي الله تعالى عنه وبسيدنا خولي رضي الله تعالى عنه وبسيدنا خبات رضي الله تعالى عنه وبسيدنا خداش رضي الله تعالى عنه وبسيدنا خراش رضي الله تعالى عنه وبسيدنا خالد رضي الله تعالى عنه وبسيدنا خلاد رضي الله تعالى عنه وبسيدنا خلاد رضي الله تعالى وبسيدنا خلاد رضي الله تعالى وبسيدنا خلاد رضي الله تعالى وبسيدنا خالد رضي الله تعالى وبسيدنا خليد رضي الله تعالى وبسيدنا خليفة رضي الله تعالى وبسيدنا خبيب رضي الله تعالى وبسيدنا دشملين رضي الله تعالى وبسيدنا دكوان رضي الله تعالى وبسيدنا ربيعة رضي الله تعالى وبسيدنا ربعي رضي الله تعالى وبسيدنا رفاعة رضي الله تعالى وبسيدنا رافع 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 رضي الله تعالى وبسيدنا رفاعة رضي الله تعالى وبسيدنا رفاعة رضي الله تعالى وبسيدنا رفاعة رضي الله تعالى وبسيدنا راشد رضي الله تعالى وبسيدنا ربيع رضي الله تعالى وبسيدنا رحيلة رضي الله تعالى وبسيدنا زيد رضي الله تعالى وبسيدنا زيد رضي الله تعالى وبسيدنا زيد رضي الله تعالى وبسيدنا زياد رضي الله تعالى وبسيدنا زياد رضي الله تعالى وبسيدنا زياد رضي الله تعالى وبسيدنا زيد رضي الله تعالى وبسيدنا زيد رضي الله تعالى وبسيدنا زيد رضي الله تعالى وبسيدنا سائب رضي الله تعالى وبسيدنا سالم رضي الله تعالى وبسيدنا صبرة رضي الله تعالى وبسيدنا سنان رضي الله تعالى وبسيدنا سهيل رضي الله تعالى وبسيدنا سويب
ثابت رضي الله تعالى وسيدنا سعد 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 رضي الله تعالى وسيدنا سماك رضي الله تعالى وسيدنا سفيان رضي الله تعالى وسيدنا سلمة رضي الله تعالى وسيدنا سلمة رضي الله تعالى وسيدنا سلمة رضي الله تعالى وسيدنا سالم رضي الله تعالى وسيدنا سهل رضي الله تعالى وسيدنا سهل رضي الله تعالى وبسيدنا سهل رضي الله تعالى وبسيدنا سهيل رضي الله تعالى وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله تعالى وبسيدنا سفيان رضي الله تعالى وبسيدنا سراقة رضي الله تعالى وبسيدنا سراقة رضي الله تعالى وبسيدنا سليم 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 رضي الله تعالى وبسيدنا ساليت رضي الله تعالى وبسيدنا سنان رضي الله تعالى وبسيدنا سباد رضي الله تعالى وبسيدنا سباد رضي الله تعالى وبسيدنا شجاع رضي الله تعالى وبسيدنا شماس رضي الله تعالى وسيدنا شريك رضي الله تعالى وسيدنا صفان رضي الله تعالى وسيدنا صهيب رضي الله تعالى وسيدنا صبيح رضي الله تعالى وسيدنا سيفي رضي الله تعالى وسيدنا ضحاك رضي الله تعالى وسيدنا ضحاك رضي الله تعالى وسيدنا ضمرة رضي الله تعالى وسيدنا طليب رضي الله تعالى وبسيدنا طفيل رضي الله تعالى وبسيدنا طفيل رضي الله تعالى وبسيدنا طفيل رضي الله تعالى وبسيدنا عاكل رضي الله تعالى وبسيدنا عبيدة رضي الله تعالى وبسيدنا عمير رضي الله تعالى وبسيدنا عمير رضي الله تعالى وبسيدنا عبد الله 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 رضي الله تعالى وبسيدنا أياد رضي الله تعالى وبسيدنا عثمان رضي الله تعالى وبسيدنا عقبة رضي الله تعالى وبسيدنا عقبة رضي الله تعالى وبسيدنا أكاشة رضي الله تعالى وبسيدنا عابد رضي الله تعالى وبسيدنا عابد رضي الله تعالى وبسيدنا عابد رضي الله تعالى وبسيدنا عمار رضي الله تعالى وبسيدنا عمرو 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 رضي الله تعالى وبسيدنا عامر رضي الله تعالى وبسيدنا عمار رضي الله تعالى وبسيدنا أبيم رضي الله تعالى وبسيدنا أبيم رضي الله تعالى وبسيدنا عباد رضي الله تعالى وبسيدنا عبيد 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 رضي الله تعالى وبسيدنا عبد الرحمن رضي الله تعالى وبسيدنا عبد الله رضي الله تعالى عنهما وبسيدنا عاصم رضي الله تعالى وبسيدنا عاصم رضي الله تعالى وبسيدنا عاصم رضي الله تعالى وبسيدنا عوف رضي الله تعالى وبسيدنا عمير رضي الله تعالى وبسيدنا عمير رضي الله تعالى وبسيدنا عمير رضي الله تعالى وبسيدنا عمارة رضي الله تعالى وبسيدنا عبيد رضي الله تعالى وبسيدنا عبد ربه رضي الله تعالى وبسيدنا عبدة رضي الله تعالى وبسيدنا عبد الله تعالى وبسيدنا عمرو رضي الله تعالى وبسيدنا عمرو رضي الله تعالى وبسيدنا عمرو رضي الله تعالى وبسيدنا عامر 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 رضي الله تعالى وبسيدنا عائد رضي الله تعالى وبسيدنا عاصم رضي الله تعالى وبسيدنا عسيمة رضي الله تعالى وبسيدنا عصبة رضي الله تعالى وبسيدنا عبس رضي الله تعالى وبسيدنا عباد رضي الله تعالى وبسيدنا عبادة رضي الله تعالى وبسيدنا عبد الله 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 رضي الله تعالى
وبسيدنا العجلان رضي الله تعالى عنه وبسيدنا عتبان رضي الله تعالى عنه وبسيدنا عتبة رضي الله تعالى عنه وبسيدنا عتبة رضي الله تعالى عنه وبسيدنا عتبة رضي الله تعالى عنه وبسيدنا عقبة رضي الله تعالى عنه وبسيدنا عقبة رضي الله تعالى عنه وبسيدنا علي رضي الله تعالى عنه وبسيدنا عطية رضي الله تعالى عنه وبسيدنا غنام رضي الله تعالى عنه وبسيدنا الفاكه رضي الله تعالى عنه وبسيدنا فروة رضي الله تعالى عنه وبسيدنا قدامة رضي الله تعالى عنه وبسيدنا قتادة رضي الله تعالى عنه وبسيدنا قتبة رضي الله تعالى عنه وبسيدنا كيس رضي الله تعالى عنه وبسيدنا كيس رضي الله تعالى عنه وبسيدنا كيس رضي الله تعالى عنه وبسيدنا كعب رضي الله تعالى عنه وبسيدنا كعب رضي الله تعالى عنه وبسيدنا لبدة رضي الله تعالى عنه وبسيدنا مهجاء رضي الله تعالى عنه وبسيدنا مالك رضي الله تعالى عنه وبسيدنا مالك رضي الله تعالى عنه وبسيدنا بدلاج رضي الله تعالى عنه وبسيدنا مصعب رضي الله تعالى عنه وبسيدنا معمر رضي الله تعالى عنه وبسيدنا مرثد رضي الله تعالى عنه وبسيدنا المقداد رضي الله تعالى عنه وبسيدنا مستاع رضي الله تعالى عنه وبسيدنا مسعود رضي الله تعالى عنه وبسيدنا محدث رضي الله تعالى عنه وبسيدنا معتب رضي الله تعالى عنه وبسيدنا معن رضي الله تعالى عنه وبسيدنا مبشر رضي الله تعالى عنه وبسيدنا محمد رضي الله تعالى عنه وبسيدنا المنذر رضي الله تعالى عنه وبسيدنا المنذر رضي الله تعالى عنه وبسيدنا مالك رضي الله تعالى عنه وبسيدنا مالك رضي الله تعالى عنه وبسيدنا معن رضي الله تعالى عنه وبسيدنا معتب رضي الله تعالى عنه وبسيدنا معتب رضي الله تعالى عنه وبسيدنا مسعود رضي الله تعالى عنه وبسيدنا معبد رضي الله تعالى عنه وبسيدنا معبد رضي الله تعالى عنه وبسيدنا معاذ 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 رضي الله تعالى عنه وبسيدنا مالك رضي الله تعالى عنه وبسيدنا مالك رضي الله تعالى عنه وبسيدنا مالك رضي الله تعالى عنه وبسيدنا مسعود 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 رضي الله تعالى عنه وبسيدنا المجدر رضي الله تعالى عنه وبسيدنا محمد رضي الله تعالى عنه وبسيدنا محمد رضي الله تعالى عنه وبسيدنا معقل رضي الله تعالى عنه وبسيدنا المنذر رضي الله تعالى عنه وبسيدنا محرز رضي الله تعالى عنه وبسيدنا مليل رضي الله تعالى عنه وبسيدنا نضر رضي الله تعالى عنه وبسيدنا نعمان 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 رضي الله تعالى عنه وبسيدنا نعيمان رضي الله تعالى عنه وبسيدنا نوفل رضي الله تعالى عنه وبسيدنا ماكد رضي الله تعالى عنه وبسيدنا وهب رضي الله تعالى عنه وبسيدنا وهب رضي الله تعالى عنه وبسيدنا وديعة رضي الله تعالى عنه وبسيدنا وذكر رضي الله تعالى عنه وبسيدنا هاني رضي الله تعالى عنه وبسيدنا هبيد رضي الله تعالى عنه وبسيدنا هلال رضي الله تعالى عنه وبسيدنا يزيد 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 رضي الله تعالى عنه وبسيدنا أبي سنان رضي الله تعالى عنه وبسيدنا أبي وكيل رضي الله تعالى عنه وبسيدنا أبي الهيثم رضي الله تعالى عنه وبسيدنا أبي مليل رضي الله تعالى عنه وبسيدنا أبي لبانة رضي الله تعالى عنه وبسيدنا أبي حنة رضي الله تعالى عنه وبسيدنا أبي حنة رضي الله تعالى عنه وبسيدنا أبي ضياح رضي الله تعالى عنه وبسيدنا أبي شيخ رضي الله تعالى عنه وبسيدنا أبي دجانة رضي الله تعالى عنه وبسيدنا أبي طلحة رضي الله تعالى عنه وبسيدنا أبي الأعور رضي الله تعالى عنه وبسيدنا أبي أيوب رضي الله تعالى عنه وبسيدنا أبي حبيب رضي الله تعالى عنه وبسيدنا أبي كيس رضي الله تعالى عنه وبسيدنا أبي خلاد رضي الله تعالى عنه وبسيدنا أبي خالد رضي الله تعالى عنه وبسيدنا أبي سرمة رضي الله تعالى عنه وبسيدنا أبي خزيمة رضي الله تعالى عنه وبسيدنا أبي قتادة رضي الله تعالى عنه وبسيدنا أبي داود رضي الله تعالى عنه وبسيدنا أبي سليد رضي الله تعالى عنه وبسيدنا أبي سليد رضي الله تعالى عنه وبسيدنا أبي حسن رضي الله تعالى عنه وبسيدنا أبي اليسر رضي الله تعالى عنه وبسيدنا أبي حسن رضي الله تعالى عنه وبسيدنا أبي اليسر رضي الله تعالى عنه وبسيدنا أبي مسعود رضي الله تعالى وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والشرور
وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور، وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. كلما ذكره الذاكرون غفل عن ذكرك الغافلون. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه يكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. آمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات. آمين. وتسلمنا بها من جميع الأسقام والآفات. آمين. وتطهرنا بها من جميع السيئات. آمين. وتغفر لنا جميع الخطيئات. آمين. وتقضي لنا جميع الحاجات. آمين. وترفعنا بها عندك على الدرجات. آمين. وتبلغنا بها أقصى الغايات. آمين. من جميع الخيرات في الحياة وبعد الممات. آمين. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم. آمين. وبجاه نبيك الكريم. آمين. وبالشهداء البدريين. آمين. وسائر الصحابة أجمعين. آمين. أن تكفر الذنوب وتستر العيوب. آمين. وتحسن الأخلاق. آمين. وتوسع الأرزاق. آمين. وتشفي الأسقام. آمين. وتعافي الآلام. آمين. وأن تدفع عنا وعن أهل بلدنا آمين. وبيتنا آمين. هذا السم الناقع والبلاء القامع والوباء القاطع. إنك مجيب سامع. آمين. اللهم نور بالعلم قلوبنا. آمين. واستعمل بطاعتك أبداننا. آمين. وخلص من الفتن أسرارنا. آمين. واشغل بالاعتبار أفكارنا. آمين. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا. آمين. واعصمنا فيما بقي من أعمارنا. آمين. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا. آمين. ولا تهلكنا بخطايانا. آمين. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر. آمين. وتؤمننا من الفزع الأكبر. آمين. وتنجينا عن دار البوار. آمين. وتسكننا الفردوس من دار القرار. آمين. بحق سيدنا محمد وآله الأبرار. آمين. اللهم أوصل مثل ثواب ما قرأناه من كلامك العزيز. آمين. هذه هدية واصلة. آمين. ورحمة نازلة. آمين. وبركة شاملة. آمين. وتحفة كاملة. آمين. منك إلى روح سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وسلم خاصة. آمين. ثم إلى أرواح جميع الأنبياء والأولياء والمرسلين والعلماء والشهداء والصحابة ورضوان الله تعالى عليهم أجمعين خاصة. ثم إلى أرواح البدريين والأحديين آمين. والخندقيين وجميع الصحابة رضوان الله تعالى عليهم أجمعين. آمين.
اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم واكرم نزلهم ووسع مدخلهم ورحم غربتهم ونور ضريحهم وتقبل الله من حسناتهم وتجاوز الله عن سيئاتهم وغفر الله ذنوبنا وذنوبهم وجمع الله بيننا وبينهم في جنات النعيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. اللهم يسر أمورنا أمور الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلما وألحقنا بالصالحين. اللهم عافنا من كل بلاء الدنيا ومصيباتها وفتناتها في الدين والدنيا والآخرة. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا عزيز يا غفار يا عزيز يا غفار يا ودود يا ودود يا ذا العرش المجيد يا فعال لما تريد. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. يا الله எங்கள் அனைவருடைய பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக. எங்களுடைய அல்லாஹ் நாட்டு திட்டங்களை நீ கபூல் செய்வாயாக. எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுடைய பிச்சரங்கள் எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுடைய யா அல்லாஹ் உற்றார் உறவினர்கள் என் குடும்பத்தார்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் இங்கு யா ரஹ்மான் யார் யார் எல்லாம் குழுமி உன்னுடைய யா ரஹ்மானே திருக்கலிமாவையும் உன்னுடைய யா அல்லாஹ் வேத வசனங்களையும் யா அல்லாஹ் ஓதினோமோ யா அல்லாஹ் கிருபையில் நாயனை பதில் சஹாபாக்களுடைய பெயர்களை முடிந்தோமோ யா அல்லாஹ் இங்கு கூடியிருக்கக்கூடிய அத்துணை பேர்களுடைய பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக. எல்லோருடைய யா அல்லாஹ் நாட்டு திட்டங்களையும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் எல்லோருடைய வாழ்க்கையையும் சிறப்பாக்கி வைப்பாயாக. எங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியை தருவாயாக. கவலை இல்லாத வாழ்க்கையை தருவாயாக. நிரந்தரமான நிம்மதியை ஏற்படுத்தி தருவாயாக. எங்களுடைய ரஹ்மானை வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை நீ போக்குவாயாக. பிரச்சனைகளை நீ இல்லாமல் ஆக்குவாயாக. யா அல்லாஹ் தெம்போடும் திராணியோடும் நிம்மதியோடும் யா அல்லாஹ் உன்னை வணங்கக்கூடிய நல்லடியார்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. வாழும் காலம் எல்லாம் யா ரஹ்மானே உன்னை நினைத்து கொண்டு வாழக்கூடிய நல்ல வாழ்க்கையை தருவாயாக. பெருமானாருடைய அல்லாஹ் போதனைகளையும் யா அல்லாஹ் வழிகாட்டுதல்களையும் பேணி நடக்கக்கூடிய நல்லடியார்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய நோய் நொம்பங்கள் எங்களை நீ போக்குவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய கஷ்டங்களை நீக்குவாயாக. எங்களுடைய உடலிலே யா ரஹ்மானே ஆஃபியத்தை தந்தருள்வாயாக. சிஹத்தை தந்தருள்வாயாக. சலாமத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் மருத்துவமனை வாழ்க்கை இல்லாமல் யா ரஹ்மானே ஆரோக்கியமான வாழ்க்கை வாழக்கூடிய நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய யா ரஹ்மானே பெற்றோர்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. பெற்றோர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை நீ கொடுப்பாயாக. நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. செல்வ சீமான்களாக வாழ வைப்பாயாக. பயனுள்ள கல்வியும் செல்வத்தையும் நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே எங்களோடு யா ரஹ்மானே யாரெல்லாம் நட்பு பாராட்டுகிறார்களோ யா ரஹ்மானே நல்லது நினைக்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையையும் நீ சிறப்பாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் யாரெல்லாம் எங்களிடத்தில் துஆ செய்ய வேண்டினார்களோ அத்துணை பேருடைய துஆக்களையும் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் கிருபையினால் நாயனே இந்த ரமலானுடைய தினத்தில் யா ரஹ்மானே எங்களுடைய பரக்கத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் நியாமத்துகளையும் உன்னுடைய அருள் வளங்களையும் யா அல்லாஹ் நீ முழுமையாக எங்களுக்கு நீ நிரப்பமாக தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் கிருபையினால் நாயனே ரஹ்மானே இன்னும் மீதமுள்ள நாட்களில் நின்று வணங்கக்கூடிய வாழ்க்கையை யா அல்லாஹ் தருவாயாக. யா அல்லாஹ் நின்று வணங்கி உன்னுடைய நோன்பை யா அல்லாஹ் சிறப்பாக நோற்று யா அல்லாஹ் எல்லா அமல்களிலும் ஈடுபடுவதற்கு நீ அருள் புரிவாயாக. லைலத்துல் கத்ருடைய இரவை எங்களுக்கு அனைவருக்கும் நசீபாக்கி கொடுப்பாயாக. யா அல்லாஹ் கிருபையில் நாயனே இன்னும் அதிகமான ரமலான்களை எங்களுக்கு நீ தருவாயாக. நீண்ட ஆயுளை கொடுப்பாயாக. அதில் யா ரஹ்மானே உன்னுடைய வணக்கசாலிகளாக வாழ்வதற்கு நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் நோய் நொடி இல்லாமல் சிறந்த வாழ்க்கை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ் கிருபையில் நாயனே ரஹ்மானே எங்களுடைய துஆக்களை நீ கபூல் செய்து அருள் புரிவாயாக. இந்த பத்ர் சஹாபாக்களுடைய யா அல்லாஹ் மேன்மையின் பொருட்டால் நீ கபூல் செய்வாயாக. இந்த பத்ரீன்களுடைய யா அல்லாஹ் பொருட்டால் எங்கள் துஆக்களை கபூல் செய்வாயாக. இந்த பத்ரீன்களுடைய பொருட்டால் எங்களுடைய எல்லா சகல காரியங்களையும் நீ யா ரஹ்மானே வெற்றியாக்கி தருவாயாக.
யா அல்லாஹ் கிருபையில நாயனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த எந்த நலவுகளை எல்லாம் உன்னிடத்தில் கேட்டார்களோ அத்துணை நலவுகளையும் எங்களுக்கு தருவாயாக. எந்த எந்த காரியங்களில் இருந்து யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடினார்களோ யா அல்லாஹ் அத்துணை காரியங்களில் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் எல்லா விதமான தீங்குகளில் இருந்தும் எங்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக. எண்ணங்களிலிருந்து பாதுகாப்பாயாக, இவர்களிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே யா அல்லாஹ் யாரெல்லாம் எங்களை வீழ்த்த நினைக்கின்றார்களோ அவருடைய கெட்ட எண்ணங்களில் இருந்து நீ எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய அல்லாஹ் பொருளாதாரத்தில் உயர்வை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய யா ரஹ்மானே தொழில் துறைகளிலே நீ வெற்றி தருவாயாக. அதிகமான லாபத்தை தருவாயாக. யா அல்லாஹ் பயனுள்ள பொருளாதாரத்தை நீ தருவாயாக. எல்லோருக்கும் கொடுத்து வாழக்கூடிய நல்ல வாழ்க்கையை தருவாயாக. யா அல்லாஹ் கிருபையில நாயனே எங்களுடைய துஆக்கள் அனைத்தையும் உன்னுடைய மேலான கிருபை கொண்டு கபூல் செய்வாயாக. பெருமானாருடைய அல்லாஹ் பொருட்டால் கபூல் செய்வாயாக. சஹாபாக்கள் சுஹதாக்கள் சாலிஹீன்கள் நல்லடியார்கள் அனைவருடைய பொருட்டாலும் கபூல் செய்வாயாக. ربنا تقبل دعاءنا انك انت السميع العليم وتب علينا يا ربنا انك انت التواب الرحيم. யா அல்லாஹ் யா ரஹ்மானே பாவங்களை மன்னிக்க கூடியவனே யா அல்லாஹ் எங்கள் அனைவருடைய பாவங்களையும் இந்த ரஹ்மானே யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய பொருட்டால் மன்னித்தருள்வாயாக. உலக முஸ்லிம்களை நீ பாதுகாப்பாயாக. பத்ரீன்களுக்கு நீ யா ரஹ்மானே நோன்பிலே எப்படி வெற்றியை கொடுத்தாயோ அது போன்று யா அல்லாஹ் உலக முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் குறிப்பா பலஸ்தீன மக்களுக்கு நீ உதவு செய்வாயாக. பலஸ்தீன மக்களுடைய பிரச்சனைகளை நீ யா அல்லாஹ் தீர்த்து வைப்பாயாக. பலஸ்தீன மக்களுக்கு யா அல்லாஹ் அவர்களுடைய உரிமையை நீ மீட்டு கொடுப்பாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு யா ரஹ்மானே உணவு கொடுப்பாயாக. யா ரஹ்மானே உடை கொடுப்பாயாக. அவர்களுக்கு யா ரஹ்மானே கண்ணீரை யா அல்லாஹ் நீ துடைப்பாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு ஆதரவாக உலக முஸ்லிம்களை நீ ஒன்று திரட்டுவாயாக. உலக நாடுகளை ஒன்று திரட்டுவாயாக. அவர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கு நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் இன்னும் யா ரஹ்மானே எங்கெல்லாம் யா ரஹ்மானே முஸ்லிம்கள் கஷ்டப்படுகின்றார்களோ அத்தனை யா ரஹ்மானே இடங்களிலும் அவர்களுடைய யா அல்லாஹ் வாழ்க்கையை சீராக்கி சிறப்பாக்கி வைப்பாயாக. சுதந்திரமாக வாழக்கூடிய வாழ்க்கையை நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ் குறிப்பாக யா ரஹ்மானே இந்திய திருநாட்டிலே யா அல்லாஹ் வரக்கூடிய யா அல்லாஹ் தேர்தலிலே நல்ல முடிவை நீ கொடுப்பாயாக. நல்ல ஆட்சியாளரை கொடுப்பாயாக. நல்ல ஆட்சியை மீட்டு கொடுப்பாயாக. யா அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் யா ரஹ்மானே ஆதரவு தரக்கூடிய எல்லா விதமான யா அல்லாஹ் மக்களையும் அனுசரித்து செல்லக்கூடிய பன்முகத்தன்மையை யா ரஹ்மான் நிலைநாட்டக்கூடிய மனிதாபிமானத்தை நிலைநாட்டக்கூடிய யா அல்லாஹ் மத நல்லிணக்கத்தை நிலைநாட்டக்கூடிய சிறுபான்மையினருக்கு யா ரஹ்மானே அச்சுறுத்தல் இல்லாத நல்ல ஆட்சியை நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் அனைவருடைய துஆக்களையும் யா ரஹ்மானே உன்னுடைய விசேஷ கிருபையை கொண்டு கபூல் செய்வாயாக. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا وصلى الله تعالى وسلم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلاة الله سلام الله على المكي رسول الله. صلاة الله سلام الله على المدني حبيب الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله. إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن غمة بأهل البدر يا الله. إلهي نجنا واكشف جميع ذية وصرف مقاعد العدا والكفر بأهل البدر يا الله. إلهي نفس الكرباء عن العاصين والعطبا وكل بدية ووباء بأهل البدر يا الله. فكم من حمية حصلت وكم من ذلة فصلت وكم من
الصلاة بأهل البدر يا الله لقد ضاقت على القلب جميع الأرض مع حبي فأنجل كل من صعبي بأهل البدر يا الله أتينا طالب الرفد وجل الخير والسعد فواسع منحة الأيدي بأهل البدر يا الله فلا تردن عن الخيبة بل اجعلنا على طيبة أيا ذا العز والهيبة بأهل البدر يا الله وإن تغدر فمن نأتي لنيل جميع حاجاتي أيا جعل المهمات بأهل البدر يا الله إلهي اغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مضارة عنا بأهل البدر يا الله إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من تربة تنفي بأهل البدر يا الله وصل على النبي البر بلا عد ولا حصر وآل سادة الغر وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله على ياسين حبيب الله على ياسين حبيب الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته.